اللهم صل على محمد وآل محمد اللهم بحق ياسين والقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم يا من يقدر على هوائج السائلين آمین. اس واسطے آکھی کرو جو سائیں فرمیدن جڑا آمین آکھے او دعا دی قبولیت شامل ہون دا اعلان کردے. یا من یعلم ما فی الضمیر یا منفس و عبین يا مفرج عن المغمومين يا راحم الشيخ الكبير يا رازق الطفل الصغير يا من لا يحتاج الى التفسير مالك الملك بنياز بادشاہ اللہ خالق لم يزل معبود مطلق چار دا معصومین علیہ الصلات والسلام دی عزت دا صدقہ بانیان میلا اپنی بارگاہ وچ حاضرین جتنی قدم چلتے آئے مومنین مومنات قدم قدم تے لا متناہی اجر نصیب فرما. مالک جو بے روزگار اند رزق حلال فروانی عطا کر جو دلان دے نیک مقاصد گھنتے ان شفا خانہ حسین ابن علی جو داخل تھن تمام دے مقاصد کو پائے تکمیل تک پہنچا. مالک اوکھا دور ہے جن دے وچ اسا زندگی گزرے دے پئے ظالم خوشن مظلوم چپن این اوکھے دور اچ حجت ثانی اشر ناموس دہر دے ظہور تاجیل فرما. جڑے بندے چاہندو کہ دعائیں قبول تھی وجن اوے بندے رل تے ایک صلوات دی تلاوت فرماو سبحان اللہ صلی اللہ علیہ وسلم نامکان علا اجرے جڑا 14 تے درود پڑے ایک دفعہ ولائی تکلیف کرو صلوات سارے حضرات میں اللہم صلی اللہ علیہ وسلم. اعوذ باللہ من السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستت ایام ثم استوی علی العرش یغشی اللیل النہار یطلبہ حسیسا والشمس والقمر والنجوم مسخرات بامرہ علی لہ الخلق والامر تبارک اللہ رب العالمین وادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا یحب المعتدین ولا تفسدوا فی الارض بعد اصلاحها ودعوه خوفا وطمعا ان رحمت اللہ قریب من المحسنین. الصلاة والسلام على النبي المكي المدني الكرشي العربي السراج المزي والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الامجد والمحمود الاحمد حبيب اله العالمين ابي الزهراء محمد صلوات وعلى اهل بيته الطيبين الطاهرين الغر الميامين اما بعد فقد قال زينب بنت امير المؤمنين
بسم اللہ الرحمن الرحیم واللہ لم تمت ذکرنا ولا تمیت وحینا اجی صلوات آج جناب دے سامنے محافظہ شریعت محافظہ امامت کائنات دی سب تو وڈی مبلغہ اسلام بی بی علی دی شیر دل خاتون جناب زینب سلام اللہ علیہ دا ایک فرمان تلاوت کی اللہ سلام چودہ سو سال پہلے میری آقا زادی نے ایک چیلنج کی تھا جڑا آج جی زندہ ہے ملعون دے دربار اج کھڑ کے کڑیاں پا کے نہ ڈر رہیے نہ ظالم نہ خوف محسوس کیتس آدھیے یا یزید کد قیدک یزید جتنی مکاری کرے نہ کر جیڑا ظلم کر سکدیں کر وس اسا یک جو ناکام کوشش کرے نہ کر واللہ میں زینب اللہ دی قسم چاہتے پیہ دیاں جیڑی کربلا دی یارہ محرم تو گھنتے آج تک میں محنت تے کوشش کیتی ہیں میں وعدہ تے دعویٰ پہ کریں دیاں ہون تو گھنتے قیامت تے سورج طلوع ہون تک لم تمت ذکرنا ولا تمیت وحینا نہ نانے دا دین مٹسی نہ شبیر دا ذکر مٹسی دو چیزیں بچائیں میری آقا زادی میں اپنی آقا زادی دے ہی فرمان دی تشریح کرنے ہوئے تھوڑے جا لفظ ترتیب نال بدلتے آکھاں تو میری سائن ڈسنا چاہن دیئے نہ میرے بھرا دا ذکر مٹسی نہ شبیر دا مقصد مٹسی ایک ذکر حسین بیا مقصد حسین ار کہیں دا اپنا طریقہ ہوں دے میں کوشش کریں دا بھی قوم دا وقت ضائع نہ کرا جو این دے بار ہمیں کوئی حساب دے ہونا پوسی ساڑی سیلیکشن اتھاؤں تھی یہ حساب یہ سا اڑا ہی دے ہونے تو آکو نہیں تو سا اپنا حساب دے ہونے اساڑی اپنی ذمہ داری ہے اگرچہ کوئی جاہل بندے اپنی کو بے راہ روی دا شکار تھی گن کئی نمبر لاون تھی گن کوئی لگ دے خوش تھی نن آم ایتے کو ڈساما پہلے سنے سا میری مجلس دا موضوع ذکر حسین اسی وقت مقصد حسین اسی تو سا دعا دے سو میں زفر کرے سا سن دے ہو ذکر حسین اچھا وقت اتنی محبت نہ اللہ کھیوے تا وقت میں نہیں سنے دا تو آڑے جسمی تھا ہی پائے رہن روح میرے نال رلاؤ آج تو آکو گھین جلدہ مدینے جڑے نہیں بولے ہو نہیں مجھنا چاہدے بیٹھے رہن ضروری منہ تکائے نہیں کیڑے گھین جلدہ جلدے ہو اے خدا دے بندے مدینہ کو پھالیا یا منڈی بہاو دین دا شہر تھوڑا ہے اے او شہر ہے جن دے گلنے دے اللہ قسمہ چاہتے ہیں او شہر ہے جلو میرے نال بسم اللہ ہی ٹھیک ہے پچھے ہی کرو جو کے کران جلس ہیں کوئی سمجھدار تھی وہ دنیا چاند تے پہنچ گئی ہے تو جب کھجی تے کمند گھتی کھڑے ہو پچھو کیا کرام جلدے ہیں مدینے جلدے ہیں تو آج جو آنکھیں جو ذکر حسین سنا ولا آج مدینے جلتے اتھا ہی حسنائن دے نانے کنو نہ سنو جو آج سنا ہاں تیرے پوتر دا ذکر کیا ہے سبحان اللہ بڑی محبت علی متھاری تھکاواتی لائے گئی ہے مدینے پہنچ گئے ہیں
ਹੁਣ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵੰਜ ਤੇ ਆਪਣੀਆਂ ਗਾਲੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵਾਂ, ਤੁਸੀਂ ਆਖਸੋ ਤਾਂ ਸਹੀ ਆਵੇ ਸਾਹਿਬ ਇਹੋ ਉੱਥੇ ਹੀ ਚਪੜੇ ਹਾਂ ਆਏ। ਜੇ ਤਾਂ ਆਪਣੀ ਕਈ ਗਾਲ ਹੀ ਕਰਨੀ ਤਾਂ ਉੱਥੇ ਹੀ ਡਲ ਚੰਗੇ ਬੈਠਿਆ ਸੇ, ਇਹ ਡਲ ਕਿਨੂੰ ਸਗੋਂ ਮਦੀਨੇ ਘਿਰ ਨਹੀਂ ਬਲਾ ਉਡੋ ਹੁੰਦਾ ਕਈ ਸੁਣਾ ਜਿਹੜਾ ਕੁਝ ਹੋਣਾ ਹੈ ਸੁਣਾਏ। ਹੁਣ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਜਿਹੜਾ ਵੀ ਬਿਆਨ ਕਰੇ ਸਾਂ ਬਜ਼ਬਾਨ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਬਿਆਨ ਮੌਜੂ ਯਾਦ ਰਹੇ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਮਕਸਦ ਹੁਸੈਨ। ਜਿਹੜਾ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਪੜ੍ਹੂੰ ਜਾਂ ਰੁਬਈ ਪੜ੍ਹ ਦੂੰ ਜਾਂ ਕਸੀਦਾ ਜਾਂ ਮੁਸੱਦਸ ਜਾਂ ਨਜ਼ਮ ਇਵੇਂ, ਜਿਹੜਾ ਨਬੀ ਪੜ੍ਹੇ ਨਬੀ ਦੇ ਪੜ੍ਹਿਆ ਹੋਏ ਸਾਡੇ ਦਿਨ ਹਦੀਸ ਪੈਗੰਬਰ। ਹੁਣ ਜੇ ਮਦੀਨੇ ਮੁਤਮੈਨ ਥੀ ਤੇ ਬੈਠੇ ਹੋਏ ਤੇ ਥਕਾਵਟ ਮਦੀਨੇ ਜੁਲ ਤੇ ਲਹਿ ਗਈ ਹੈ ਤਾਂ ਨਬੀ ਜਿਹੜੀ ਪਹਿਲੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਹੈ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਤੇ ਮੈਂ ਸੁਣਾਵਾਂ। ਸਾਈਂ ਫਰਮੈਨ ਲੰਮਾ ਸੀ ਕਾਇਉ ਮੁਲਕਿਆਮਾ ਹਲੁਲ ਜੰਨਤ ਇਲਲ ਜੰਨਾ ਕਾਲਤ ਇਲ ਜੰਨਤ ਯਾ ਰੱਬੇ ਅਲੇ ਜ਼ਕਦ ਵਾਤਨੀ ਅੰਤ ਜ਼ਈਏ ਨਨੀ ਬਿਰੁਖਨਾਇਨ। ਫਰਮੈਨ ਕਿਆਮਤ ਦਿਨ ਹੋਸੀ ਜੰਤੀ ਜੰਨਤ ਅਲੇ ਪਾਸੇ ਜਾ ਰਹੇ ਹੋਸਿਨ ਜੰਨਤ ਬੂਹਾ ਖੁਲਸੀ ਨਹੀਂ ਅੱਲਾ ਆਖਸੀ ਕਿਉਂ ਨੇ ਬੂਹਾ ਖੁਲੈਂਦੀ ਆ। ਜੰਨਤ ਅਕਸੀ ਤੇਰਾ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਹਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੋ ਰੁਕਨ ਨਾਲ ਜ਼ੀਨਤ ਦੇ ਸਾਂ, ਜੇ ਤੱਕ ਜ਼ੀਨਤ ਨਾ ਦੇ ਸੇ ਉਤਨੇ ਤੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਨਾ ਖੁਲਸੀ, ਜ਼ੀਨਤ ਦੇ ਸੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁਲਸੀ। ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਆਸੀ ਜੰਨਤ ਮੈਂ ਤੇ ਕੁ ਜ਼ੀਨਤ ਦਿੱਤੀ ਹੈ ਤੇ ਕੋ ਪਤਾ ਨਹੀਂ ਮਾਲਿਕ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ ਉਹ ਦੋ ਰੁਕਨ ਕਿਹੜੇ ਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਤੈ ਮੈਂ ਕੁ ਜ਼ੀਨਤ ਦਿੱਤੀ ਹੈ। ਸਹੀ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਅਸੀ ਆ ਜੰਨਤ ਅਲੈ ਸਕਤ ਜ਼ਈਨ ਤੋ ਕੇ ਬਿਲ ਹਸਨ ਵਲ ਹੁਸੈਨ। ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ? ਇੱਕ ਤਾਂ ਕੋ ਹਸਨ ਨਾਲ ਜ਼ੀਨਤ ਦਿੱਤੀ ਹੈ ਬਈ। ਅੱਜ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਹੱਕ ਦਾ ਮੁਤਲਾਸ਼ੀ ਬਣ ਤੇ ਮੁਨਸਿਫ ਮਿਜ਼ਾਜ ਬਣ ਤੇ ਮਜਲਿਸ ਸੁਣਾਉਣਾ ਹੈ ਤਾਂ ਹਾਫਿਜ਼ ਕੋ ਆਈਨ ਹੈ ਹੱਕ ਦਿਖਾਉਣਾ ਚਾਹ। ਕਈ ਬੰਦੇ ਕੁਝ ਚਾਟਾ ਮਾਰਤਿਆ ਕੁਝ ਸ਼ੀਸ਼ਾ ਦੇ ਕੋ ਦੇਖ ਸੀ ਉਹ ਕੋ ਪਿਆਰ ਨਾਲ ਆਈਨਾ ਦਿਖਾਓ। ਆਈਨ ਹੈ ਹੱਕ ਹੀ ਉਹ ਦਿਖੇਦਾ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣ ਕੇ ਦੀ ਆਈ ਤਾਂ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਕਰੇ ਸਾਂ। ਉਹਨਾਂ ਕੋ ਆਪਣਾ ਇਮਾਮ ਨਾ ਮੰਨ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਵਾਸਤੇ ਸਿੱਖਦੇ ਮਰ ਗਏ, ਉਹਨਾਂ ਕੋ ਮੰਨ ਜਿਹੜੇ ਸਿੱਖਦੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਨਬੀ ਦੀ ਫਰਮਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ੀਨਤ ਬਣ। ਕੱਲ ਦਾਦ ਹੀ ਦਿੱਤੀ ਰਖਾਏ, ਦੁਆ ਵੀ ਨਾਲ ਦਿੱਤੀ ਰਖਾਏ ਤੇ ਕਸ਼ਾ ਨਾ ਕਸ਼ਾ ਸਮਝਾਏ ਸਹੀ ਜੋ ਮੈਂ ਲਾਹੇ ਵੰਨਾ ਤੇ ਬੋਲਾ ਪਿੱਛੋਂ ਕਈ ਪੁੱਛੇ ਕਿਆ ਪੜ ਕੇ ਕਈ ਪਤਾ ਕਹਿਣ। ਅੱਛਾ ਲੱਗਦਾ ਹੈ ਤਾਂ ਚੰਗੀ ਬਾਤ ਹੈ। ਹਦੀਸ ਨੰਬਰ 2, ਇਹ ਹਦੀਸ ਹੁਸੈਨ ਮੌਲਾ ਦੇ ਬਚਪਨੇ ਦੀ। ਸਿਰਫ ਹਦੀਸ ਨਹੀਂ ਕਸੀਦਾ ਹੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ, ਹਦੀਸ ਹੀ ਹੈ ਨਬੀ ਦੀ। ਉਮੇ ਸਲਮਾ ਦੇ ਘਰ ਸੁੱਤੇ ਪੈਣ, ਸੁੱਤੇ ਕੀ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਪੈਣ, ਤੱਲੇ ਜ਼ਮੀਨ ਏ ਉੱਤੇ ਕਾਲੀਨ ਏ, ਕਾਲੀਨ ਤੇ ਨਬੀ ਏ ਸੀਨੇ ਤੇ ਹੁਸੈਨ ਏ। ਤਵੱਜੋ ਕਰਾਂ ਯਾ ਅਲੀ। ਹੋਟਾਂ ਦਾ ਬੋਸਾ ਗਿੰਦਨ ਤੇ ਆਦੇ ਪਿੰਨ ਕੁਰਤ ਆਏ ਨੀ ਹੁਸੈਨ, ਸਮਰਤ ਅਫਵਾਦੀ ਹੁਸੈਨ, ਮੋਹਜਦ ਕਲਬੀ ਹੁਸੈਨ। ਹੁਸੈਨ ਤੂੰ ਮੇਰੇ ਅੱਖੀਂ ਦੀ ਠੰਡਕ, ਮੇਰੇ ਦਿਲ ਦਾ ਮੇਵਾ, ਮੇਰੇ ਦਿਲ ਦਾ ਖੂਨ। ਵਦ ਫਰਮੈਨ ਇਨਕਾ ਇਮਾਮੁਨ ਵਬਨੁਲ ਇਮਾਮ ਵਾ ਅਬੁਲ ਅਇਮਾ, ਤੂੰ ਖੁਦ ਦੀ ਇਮਾਮ ਹੈ, ਇੱਕ ਇਮਾਮ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਆਵਣ ਵਾਲੇ ਨੌ ਇਮਾਮਾਂ ਦਾ ਪਿਓ ਹੈ। ਕਸੀਦਾ ਸੁਣੋ ਪੈਗੰਬਰ ਦਾ, ਕਸੀਦਾ ਸੁਣੋ ਸ਼ੀਆ ਸੁਣੀਓ ਸਾਰੇ।
ਵਾਤ ਫਰਮੈਨਨ ਇਨਕ ਹੁਜਤੁਨ ਵ ਅਬੁਲ ਹੁਜ ਵ ਇਨਕ ਹੁਜਤੁਨ ਅਨਲ ਹੁਜਤ ਵ ਅਬੁਲ ਹੁਜਾਜ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਖੁਦ ਦੀ ਹੁਜਤ ਖੁਦਾ ਹੈ ਇੱਕ ਹੁਜਤ ਖੁਦਾ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਆਵਣ ਅਲ ਨੋ ਹੁਜਜ ਇਲਾਹੀਆ ਦਾ ਬਾਪ ਹੈ ਵਾਤ ਫਰਮਾਇਆ ਇਨਕ ਸੈਯਦੁਨ ਵ ਅਬਨ ਸੈਯਦ ਵ ਅਬੂ ਸਾਦਾ ਉਹ ਮੇਰਾ ਬਚੜਾ ਤੂੰ ਖੁਦ ਦੀ ਸੈਯਦ ਹੈ ਇੱਕ ਸੈਯਦ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਤੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਆਵਣ ਅਲੀ ਸਾਦਾ ਨਸਲ ਦਾ ਅੱਬਾ ਹੈ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ ਮੈਂ ਅੱਜ ਤੱਕ ਇੱਕ ਬਈ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਈ ਵਜਾ ਥਾਈ ਮਦੀਨੇ ਬਾਹੇ ਤੇ ਹਾਂ ਰੂਹਾਨੀ ਤੌਰ ਤੇ ਮਦੀਨੇ ਬੈਠੇ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਤੱਕ ਦੱਸੀ ਵਜਾ ਜੋ ਮੈਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਸ ਟਾਈਮ ਤੁਹਾਡਾ ਖਾਦਮ ਖਿਤਾਬ ਕਰ ਰਹੇ ਜਾਂ ਕੁਝ ਮਾਰੂਜ਼ਾਤ ਪੇਸ਼ ਕਰ ਰਹੇ ਮੇਰੇ ਕੋ ਫਖਰ ਹਾਸਿਲ ਹੈ ਕਿ ਸ਼ੀਆ ਕੌਮ ਵਿੱਚ ਰਾਏ ਤੇ ਵੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਕਿ ਵਰਨਾ ਅਜ ਤੱਕ ਪੂਰਾ ਕੁਰਾਨ ਯਾਦ ਹੈ ਔਰ ਇਹ ਕੁਰਾਨ ਮੈਂ ਸੁਣ ਤੇ ਯਾਦ ਕੀਤਾ ਵੇਖ ਨਾ ਸਕਦਾ ਅੱਛਾ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕੁਝ ਬੰਦੇ ਪੁੱਛ ਸਕਦੇ ਨੇ ਵੀ ਸੁਣ ਤੇ ਯਾਦ ਕੀਤੀ ਤਾਂ ਅਸਾਂ ਕੀ ਕਰਾਇਆ ਆਪ ਯਾਦ ਕੀਤੇ ਫਾਇਦਾ ਆਪ ਕੁੱਤੇ ਜੀ ਸਾਕੂ ਦਸਾਵਣ ਦਾ ਮਕਸਦ ਕਿਆ ਹਾਂ ਮਕਸਦ ਹੈ ਬਈ ਮੈਂ ਅੱਖੀ ਨਾ ਰੱਖ ਤੇ ਪੂਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣ ਤੇ ਯਾਦ ਕਰ ਕਿਤੇ ਤੂੰ ਅੱਖੀ ਰੱਖ ਤੇ ਨਾਜ਼ਰੇ ਤਾਂ ਸਹੀ ਪਾੜ ਨਹੀਂ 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 ਸੁਣਾ ਸੁਣਾ ਨਾਜੁਲ ਬਲਾਗਾ ਵੀ ਯਾਦ ਕਰ ਰਹੇ ਕਿਉਂ ਜੇ ਇਹ ਵਿਚੇ ਸਾ ਨਹੀਂ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਦੇ ਬੈਠਾ ਕਾਨਾ ਵਿਚੇ ਸਾ ਕਿਉਂਕਿ ਵਿਕਣ ਵਾਲੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨਹੀਂ ਇਹ ਵੇਚਣ ਵਾਲੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨਹੀਂ ਕਿਉਂ ਕਿ ਇਹ ਵੇਚੋ ਹੀ ਸਹੀ ਤਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਕੀਮਤ ਕਹੀਂ ਕਨੇ ਕਹਿਣ ਬਲਕਿ ਅਗਰ ਇਹਨਾਂ ਦੀ ਕੀਮਤ ਜੰਨਤ ਹੀ ਮਿਲੇ ਤਾਂ ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਹੈ ਉਹ ਹੋਰ ਚੀਜ਼ਾਂ ਹਨ ਮੈਂ ਕਿਹਨੂੰ ਬੰਦੇ ਪੁੱਛੇ ਉਹਨਾਂ ਕਿ ਅਲੀ ਅਤੇ ਜਨਾਬ ਯੂਸਫ ਦੇ ਵਿੱਚ ਕਿਤਨਾ ਫਰਕ ਹੈ ਮੈਂ ਕਿ ਇਤਨਾ ਫਰਕ ਹੈ ਯੂਸਫ ਵਿਕਾਣੇ ਖਰੀਦਾਰ ਮਿਸੇ ਰਹੀ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸੇ ਰਹੀ ਅਲੀ ਨਿੰਦਰ ਵਿੱਚ ਹੀ ਅੱਲਾ ਆਪ ਗਿੱਧੀ ਹੈ ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ ਕਰਾ ਮੈਂ ਬੇ ਪਾਸੇ ਨਹੀਂ ਵਹਿੰਦਾ ਸਿਰਫ ਮੇਰੀ ਹਸਰਾ ਤੇ ਜੋ ਮਰਨਾ ਹਰ ਕਈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਮਰ ਵਜਾਂ ਕੱਬਾਰ ਸੁਮ ਵਜਾਂ ਹਰ ਕਈ ਛੋੜ ਵਜੇ ਮੈਂ ਕੋ ਨਾਜੁਲ ਬਲਾਗਾ ਜੋ ਯਾਦ ਹੋ ਸੇ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਮੈਂ ਕੋ ਕਈ ਸਵਾਲ ਪੁੱਛ ਸਨ ਮੈਂ ਹਰ ਸਵਾਲ ਹੈ ਜਾਂ ਕਲਾਮ ਖੁਦਾ ਸੁਣੇ ਸਾਂ ਜਾਂ ਕਲਾਮ ਅਲੀ ਸੁਣੇ ਸਾਂ ਦੁਆ ਕਰੇ ਸੋ ਹਦੀਸ ਨੰਬਰ 3 ਗੱਲ ਯਾਦ ਹੈ ਨਾ ਹੁਣ ਪਹਿਲੇ ਈ ਹਦੀਸ ਦੇ ਰਾਵੀ ਦਾ ਤਾਰਫ ਕਰਵੈਂਦਾ ਤਾਂ ਕਿ ਈ ਰਾਵੀ ਦੇ ਤਾਰਫ ਨਾਲ ਢੇਰ ਸਾਰੇ ਮਸਲੇ ਹੱਲ ਹੋਵੇ ਸਨ ਇਹਦੇ ਰਾਵੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹੁਜ਼ੈਫਤੁਲ ਯਮਾਨੀ ਹੁਜ਼ੈਫਤੁਲ ਇਹ 7 ਬੰਦੇ ਨੇ ਭਾਈ ਜਾਨ ਇਹ 7 ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਬਾਦਸ਼ਾਹ ਆਉਂਦੇ ਨੇ ਇਹ 7 ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਸੜੇ ਹੋਏ ਫਸਲ ਸਾਵੇ ਥੀ ਵੇਂਦੇ ਨੇ ਇਹ 7 ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਡੱਠੇ ਹੋਏ ਬੰਦੇ ਕੋ ਅੱਲਾ ਬੁਲੰਦ ਚੱਕ ਰਹੇ ਸੁਣਦੇ ਹੋ ਸੁਣਦੇ ਹੋ ਨਾ ਬੋਲੋ ਇਹ 7 ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਅੱਲਾ ਗਦਾ ਹੈ ਕੋ ਬੁਲੰਦ ਚੱਕ ਰਹੇ ਯਾਨੀ ਗਦਾ ਨਹੀਂ ਵੀ ਸਮਝਦੇ ਤਾਂ ਇਹ 7 ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਵਾਸਤਾ ਦਿੱਤਾ ਵਜੇ ਤਾਂ ਅੱਲਾ ਫਕੀਰ ਹੈ ਕੋ ਅਮੀਰ ਬਣਾ ਛੁੜੇਂਦੇ ਔਰ ਬਲਕਿ ਮੈਂ ਇਹਨਾਂ 7 ਬੰਦਿਆਂ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇਂਦਾ ਗਿਆ ਤੇ ਮੇਰੇ ਕੋ ਕੁਰਾਨ ਯਾਦ ਥੀਂਦਾ ਗਿਆ ਪੁੱਛੋ ਇਹ 7 ਬੰਦੇ ਕੋ ਕਮਾਲ ਮਿਲਿਆ ਕਿਉਂ ਹੈ ਵੀ ਬਾਰਿਸ਼ ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਫਸਲ ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਟੁੱਕੋ ਰੀ ਡੇਗ ਲੱਗ ਪਵੇ ਹਿਨਾਏ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਜੰਨਤੀ ਮਿਲੇ ਹਿਨਾਏ ਦੇ ਸਦਕੇ ਇਹ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ ਇਹ ਉਹ 7 ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਬਤੂਲ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਸ਼ਿਰਕਤ ਕੀਤੀ ਕੋਈ ਬੈਠੇ ਸੁਣਨ ਵਾਲਾ ਕਿਆ ਕਮਾਲ ਹੈ ਜੀ ਖਾਤੂਨ ਜੰਨਤ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਸ਼ਿਰਕਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੋਲੋਂ ਪਹਿਲੇ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਨੇ ਕੋਲੋਂ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਪਹਿਲੇ ਫਜ਼ੀਲਤਾਂ ਹਨ ਨਹੀਂ ਨੇ ਜਾਂ ਲੇਕਿਨ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਸ਼ਿਰਕਤ ਤੋਂ ਬਾਅਦ ਮਿਲੇ
ਅੱਛਾ ਹੁਣ ਅਗਰ ਪੁੱਛੋ ਚਾ ਵੀ ਉਹ ਸੱਤ ਬੰਦੇ ਹਨ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਜਿਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਲਿਖ ਤੇ ਅਗਰ ਫਸਲ 'ਚ ਤੁਸੀਂ ਕਿਤੇ ਕੋਨੇ ਦੇ ਵਿੱਚ ਮਿੱਟੀ ਦੇ ਅੰਦਰ ਛੁਪਾ ਦੇਸੋ ਤਾਂ ਫਸਲ ਹਯਾ ਬਿਮਾਰੀ ਹਯਾ ਕਰੇ ਸੀ ਵੀ ਏਡੇ ਵੱਡੇ ਹਸਤੇ ਦੇ ਨਾਂ ਲਿਖੇ ਪਏ ਨਾ ਅਸਾਂ ਨੁਕਸਾਨ ਕੋ ਨਾਂ ਦੱਸਾਂ ਪਹਿਲੀ ਹਸਤੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਮੌਲਾ ਅਲੀ ਦੂਜੀ ਹਸਤੀ ਹੈ ਜਨਾਬ ਸਲਮਾਨ ਤੀਜੀ ਹਸਤੀ ਹੈ ਜਨਾਬ ਅਬੂ ਜ਼ਰ ਚੌਥੀ ਹਸਤੀ ਹੈ ਜਨਾਬ ਮਿਕਦਾਦ ਪੰਜਵੀਂ ਹਸਤੀ ਹੈ ਜਨਾਬ ਅਮਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਛੇਵੀਂ ਹਸਤੀ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਮਸੂਦ ਅਤੇ ਸੱਤਵੀਂ ਹਸਤੀ ਹੈ ਹੁਜ਼ੈਫਾ ਤੁਲ ਯਮਾਨੀ ਕੋਈ ਗੱਲ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਰਾਵੀ ਹੈ ਹੁਜ਼ੈਫਾ ਦੇ ਮਸਜਿਦ ਨਬੂਈਏ 'ਚ ਮੈਂ ਬੈਠਾ ਮਹਿਰਾਬ ਮਸਜਿਦ 'ਚ ਨਬੀ ਹੈ ਪਾਸੇ ਨਾਲੋਂ ਮੈਂ ਬੈਠਾ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਪੇ ਕਰੇ ਨੇ ਯਾ ਅਚਾਨਕ ਹੁਸੈਨ ਖੇਡਦਾ ਹੋਇਆ ਨਜ਼ਰ ਆਏ ਕਦਮਾਂ ਦੀ ਆੜ ਜੋ ਨਬੀ ਦੇ ਕੰਨੇ 'ਤੇ ਪਹੁੰਚੀਏ ਜਲਦੀ ਨਾਲ ਨਬੀ ਸਾਮਿਤ ਕੋ ਬੰਦ ਕਰਤੇ ਨਾਤਿਕ ਨਾਲ ਕਈ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਗੱਲ ਸੁਣਨੀ ਹੈ ਜਿਹੜੀ ਨਬੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਸਾਮਿਤ ਕੋ ਬੰਦ ਕਰਤੇ ਹਾਂ ਨਾਲ ਚਲਾਏ ਨਾਤੇ ਕੁੜੇ ਇਕਤਿਆਦਨ ਮਰਹਬਮ ਬੇਕਯਾ ਜ਼ੈਨਤ ਸਮਾਵਾਤ ਵਲ ਅਰਜ਼ੀਨ ਮਰਹਬਾ ਉਹ ਮੇਰਾ ਜ਼ਮੀਨਾਂ ਅਤੇ ਅਸਮਾਨਾਂ ਦੀ ਜ਼ੀਨਤ ਹੁਸੈਨ ਹੁਜ਼ੈਫਾ ਦੇ ਮੈਂ ਪਗੜੀ ਲਹਾਈ ਨਬੀ ਦੇ ਪੈਰੇ 'ਤੇ ਰੱਖੀ ਮੈਂ ਕਿ ਕਿਬਲਾ ਤੁਸਾਂ ਜੋ ਆਖੇ ਜ਼ਮੀਨਾਂ ਅਤੇ ਅਸਮਾਨਾਂ ਦੀ ਜ਼ੀਨਤ ਹੁਸੈਨ ਅਸਮਾਨ ਵਾਲੇ ਹੁਸੈਨ ਕੋ ਜਾਣ ਦੇਣ ਅਸਮਾਨ ਵਾਲਿਆਂ ਕੋ ਪਤਾ ਹੈ ਜੋ ਹੁਸੈਨ ਕੌਣ ਹੈ ਫਰਮੈਂਦਨ ਵੱਲਾ ਹੈ ਨਫਸੂ ਬਯਦ ਹੀ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਜਿਵੇਂ ਅਸਮਾਨ ਵਾਲੇ ਮਾਰਫਤ ਰੱਖਦੇ ਨੇ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਇੰਨੇ ਰੱਖਦੇ ਅੱਲਾ ਜਹੰਨਮ ਪੈਦਾ ਹੀ ਨਾ ਕਰੇਂਦਾ ਚੋਖਾ ਪੜ੍ਹਨਾ ਸਾਂ ਹੈਂ ਨਿਪੜਨਾ ਕਿਤਨਾ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ਾਮ ਆ ਬਸ ਠੀਕ ਅੱਜ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ਾਮ ਤੱਕ ਬੈਠਾ ਰਹਾਂ ਮੈਂ ਅੰਥਕ ਖਤੀਬਾਂ 14 ਦਾ ਹਾਂ ਤਾਂ ਚਲੋ ਜੇ ਕਿਬਲਾ ਸੰਯਮ ਸਨ ਮਾਮਾ ਸਾਹਿਬ ਸ਼ੁਰੂ ਕਰਦੇ ਸੀ ਹੁਣ ਹਦੀਸ ਨੰਬਰ ਸੋਚ ਲਓ ਤਿੰਨ ਤਾਂ ਬਿਆਨ ਹੋ ਗਈ ਅਤੇ ਅਗਲੀ ਕਿਹੜੀ ਹੈ ਅੱਛਾ ਜਿਹੜੀ ਚਾਰ ਹੈ ਨਾ ਇੱਕ ਤਮਾਮ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਕਿਤਾਬਾਂ ਲਿਖੀਆਂ ਔਰ ਇਹ ਵੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਦੇਵਾਂ ਮੈਂ 88 ਬੰਦੇ ਕੋ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਪੜ੍ਹਾ ਚੁੱਕਾ ਬਾਕੀ 12 ਰਹਿ ਗਏ 12 ਦੇ ਸਦਕੇ ਦੁਆ ਮੰਗੋ 100 ਪੂਰਾ ਥੀ ਵਜੇ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹਾਂਜੀ ਹਾਂ ਉਹ ਮੈਂ ਇੱਕ ਬੰਦੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਨਾ ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਨਾ ਕੋਈ ਆਪਣੇ ਜੈਸਾ ਨਾ ਮੰਨੋ ਮਰ ਵਜੋ ਜਹਾਨਮ ਥੀ ਮਰਸੋ ਅਤੇ ਜਹਾਨਮ ਵੈਸੋ ਉਹ ਕਹਿੰਦੀ ਕੋਈ ਫਰਕ ਤਾਂ ਕਹਿ ਨਹੀਂ ਬਸ ਜਿਵੇਂ ਤੂੰ ਆਖੇ ਬੰਦਾ ਹੀ ਸਾਦਾ ਅੱਛਾ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਦੱਸ ਬਈ ਤੇਰੇ ਪਿਓ ਕਦੇ ਇਜ਼ਰਾਈਲ ਕੋ ਡਿੱਠੇ ਉਹਨਾਂ ਕਿ ਜੱਡਾਂ ਦਾ ਅੱਬੇ ਹੋਰੀ ਇਜ਼ਰਾਈਲ ਕੋ ਡਿੱਠੇ ਅਸਾਂ ਵਾਲਾ ਅੱਬੇ ਕੋਈ ਨਹੀਂ ਡਿੱਠਾ ਉਹਨਾਂ ਅੱਗੇ ਤੇਰੇ ਪੁੱਛਣ ਦਾ ਮਕਸਦ ਕਿਆ ਹੈ ਮੈਂ ਕਿ ਇਹੋ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਫੈਸਲਾ ਕਰਨਾ ਆਉਂਦੇ ਜਦੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਵੇਨ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਗਿੱਚੀ ਘੁਟੇ ਜਦੋਂ ਬਤੂਲ ਦੇ ਘਰ ਵੰਜਨ ਕੋਈ ਚੱਕੀ ਚਲੇਂਦਾ ਪਏ ਕੋਈ ਝੂਲਾ ਝੁਲੇਂਦਾ ਪਏ ਲਵ ਸੁਣਾਏ ਹਦੀਸ ਨੰਬਰ 4 ਹਜ਼ਰਤ ਆਸ਼ਾ ਦੇ ਘਰ ਟੁਰ ਆਏ ਨਾ ਦਿਨ ਭੁੱਖ ਹੀ ਲੱਗੀ ਹੈ ਪਿਆਸ ਹੀ ਲੱਗੀ ਹੈ ਕੋਈ ਖਾਣਾ ਕੋਈ ਪਾਣੀ ਅਰਜ਼ ਕਰੇਂਦੀ ਹੈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨਾ ਖਾਣਾ ਹੈ ਨਾ ਪਾਣੀ ਨਬੀ ਅਬਾ ਪਈ ਖੜਾ ਪਿੱਛੀ ਤੇ ਟੁਰਨ ਲੱਗੇ ਕਿਹੜੇ ਵੇਂਦੀ ਆਦੇ ਬੇਟੀ ਬਤੂਲ ਦੇ ਘਰ ਆਦੀ ਉੱਤੋਂ ਹੁਣ ਪੀਮਦੀਆਂ ਉੱਥੇ ਖਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮੈਂਦਨ ਤੱਕ ਕਈ ਆਖੇ ਜੋ ਬਤੂਲ ਦੇ ਘਰ ਮੈਂ ਕੋ ਖਾਣੇ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਦੇਖ ਕੇ ਆਦੀ ਝੂਠ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਜੁੜਦਾ ਨਹੀਂ ਭੁੱਖ ਖਤਮ ਹੁੰਦੀ ਹੈ ਖਾਣੇ ਨਾਲ ਪਿਆਸ ਬੁਝਦੀ ਹੈ ਪਾਣੀ ਨਾਲ
جھوٹ تیری زبان تے جڑدا نہیں پر میں دن آشا جدا تواڈے گھر آواں میں کو کھانے پانی دی ضرورت جدا بتول دے گھر ونیا و انظر الی الحسن والحسین وليذهب مادی من الجوم حسنین دے چہرے چمدا میری بھوکی ختم میری پیاس ہی بوجھ ویندی اے یا علی تر نبی بیٹی دے گھر آئے ود کے عالمین دی رحمت بابے دا بی بی نے استقبال کیتے پوچھے نے کتھے جواناں نے جنت دے سردار کتھے مرج البحرین دے موتی کتھے نو جنہاں دے صدقے اللہ کائنات کو رزق پہ دے دے کتھے نو جنہاں دے صدقے اللہ لوگوں کو جنت دے ونی جلے نبی میں پوچھے نا آدھی بابا صبح دے ٹورین اما میں پوائم نالین سوٹ جے بتن حالی تک ولے کو نہیں ڈی دے دوپہر آگن فرمیندن تو پریشان نہ تھی حسن تے حسین جت تھی حسین اللہ دی امان ہے جو سن سننے پہ نا ذکر حسین ہے جرا پردہ بیٹھا نبی دی زبان اے میں ہنے میں نا تلاش کر دگن ہن اتھا جملہ ہے چھوٹا تے میں اشارے نال گزرسا جو میں ڈھکی جنانی میں بندہ غریب ہاں گال ہے جڑی سدھی کوئی تو بال کوئی نہ تو آپ سمجھ ونی نہ پڑھا تو والا مت ہو سکدے میرا مولا کہ جو کہ جملہ ایڈا وڈا ائی تے تو پڑھیا کیوں نہیں اے نبی اگو ٹرے تے کچھ بندے خامخا میں بغیر سڈے پیچھے ٹر پے کوئی سمجھ آ گئی نہ حالانکہ نبی سڈیا نہیں اے نا دی برکت اے نا چاہو تے کھلے کھاؤ نا ہی کئی قسم دے ہوندن کچھ نا چاہون نال بندہ کھلے لگ دین کچھ نا ایو جہن جنہاں دی نال آدم دی توبہ قبول ہوندی ہے ہاں مل کے یار حدیقہ بنو نجار چاہون حدیقہ حدیقہ پہلے سمجھو نا بنو نجار تک گئے حدیقہ عربی چاہ دن باغیچے کو بنو نجار ایک قبیلہ ہے جنا نبی مکہ چھوڑ تے یثرب دی دھرتی تے پہلا قدم رکھے تے چھوٹی چھوٹی بچیاں نے طلال بدر ولیلہ دی محمد دی شان نعت پڑھی انہاں بچیاں دا تعلق بنو نجار قبیلے نال ہے انہاں دا ایک باغیچہ آئی نبی اتھا پہنچن ستے پہن جواناں جنت دے سردار آرام کر رہے ہیں زمانے دے مخدوم آرام کر رہے ہیں مرج البحرین دے موتی میری پوری تقریر ایک پاس ہے لیکن ایک جملہ ذکر حسین دا ایک پاس ہے جو میں کو بہت پسند ہے پتہ نہیں تو کو آوے یا نہیں لیکن مٹی تے نہیں ستے پائے گراسی پلار تے نہیں ستے پائے کہیں بستر تے نہیں ستے پائے قرآن دی قسم لفظ کتابیں جنا ہوں میں ذاکری چھوڑ دے وہاں لفظی میں جو زی قوت نندز العرش مقین متائن سمع امین دا مصداق جبرائیل ایک پر وچھائی کھڑے دوجھے نال چھاں بڑھائی کھڑے یا علی ہاں جی کتے ستے پہن یعنی دو جے لفظ میں ایک بستر استراحت بنیا ہویا ہے سید الملائکہ دا پر اچھا بھائی گال سنو تہاڈی محبت کو دیکھتے اے مہربانی اے تے تساں سن دے علماء پڑھ دین ذاکر یعنی پڑھ دین تے میں انہاں سارے دے خادم ہاں اے تے سن دے بھی جبرائیل انہاں دا جھولا جھولیندا ہے اگر اجازت دیو اج تو دا خادم تو کڈ سی ونے جن جبرائیل جھولا جھولیندا عربی اچ لوری کیڑی پڑھدا لوری کدی کدی نا میں کو یاد آ ونے صبح دے ٹائم نصف شب تو بعد نماز شب دی اللہ توفیق دے سارے کو تے میں کو ریاکاری تو محفوظ فرماوے ہاں تے ولا جلے جلدی نماز صبح کو دیر ہوے نا ولا میں یہ لوری پڑھدا بیٹھا رہندا لیکن جتنی دفائی پڑھا دل رجدا نہیں کیونکہ لطف اتنا ہے جبرائیل دور ہلاویا جھولا جھلاویا
مسکرات جھوم جھوم تے آگیا ان فل جنت نہر فل لبن لعلی و حسین و حسن ان فل جنت نہر فل لبن لعلی و حسین و حسن کل من کان محبا لہما دخل الجنت من غیر فتن جبرائیل آکھیا او دنیا والے اللہ جنت جگ دودھ دی نہر بنائی جڑی علی واسطے حسن واسطے حسین واسطے ہر روح حلالی واسطے جڑا انہاں سیدہ نال محبت کرے سی اچھا ستے کتاب آیان آواز پہنچتی پی ہے نا ذکر سپیک رہنا محتاج ہی نہیں ایو تشیع 1400 سال تو پٹیں دے ودن جو بندیاں دی بنی ہوئی شاہ کمن ایسو ایویں دھوکا دے سن جی میں سپیک کر دے گا ہے کدائی سنیے میں جو اللہ دا بنیا ہویا سورج فیوز تھی گیا ہوئے اللہ دی بنی ہوئی ہر شے کامل ہے بندے دی بنی ہوئی ہر شے ناقص ہے ایں واسطے جو بناون والا کامل تے بنن والی کامل بناون والا ناقص بنن والی ناقص ایویں ہے نا الیازہ آواز پہنچ دی پئی ہے نا سارے تک کوئی ضرورت ہی نہیں بھاویں شام تک نہ آوے بجلی ہاں اے میرا جڑا گلا ہے نا ایک حسین دی ماں دی دعا ہے ایک سلوات پڑھو اونچی آواز نال اچھا میں جبرائیل دے پر تے ستے پن جبرائیل دے پر تو امام حسن کو جناب رسول خدا چاہتے اور امام حسین کو خود جناب جبرائیل چاہتے ہاں نال چلاتے چلو بجلی ربی کا نہیں تے جملہ ولا آؤ کھا آگے جو ولا سمجھائے میں اشارے نال گزر سا لہ جا بنے سا تاکہ تک سمجھ آ ونجا گو ایک وڈے قد والا بندہ آگے اے سہیں حسن میں کو جو تسا ڈٹھے نا پسینہ آگے تو اگو بال بھاری نبی فرمائے بال نہ سمجھ حجت خدا ہے اے بال نہیں تو کیا آکھنا چاہنی انہیں کہ جی تسا نفیس ہو تھک پمسو میں تاڑی ہمدردی پیا کرے نا کیا مقصد انہاں کو چاہتی و دے تھک پمسو سفر لمبائے میں چاہتا تو کو صحیح دیوامہ حسن میں کڑیو نبی فرمائے پرہٹ نعمل حاملانے نعمل راکبان جی میں اٹھائے ونجانا لے بلندے نینا کو چاوانا لے عظیم ہوئے اللہ ہوں جڑا اٹھاون نہ ہی دینا وہ کیا دائی جو برابر ہے یاد رہے کہ میں ذکر حسین کر رہا ہوں سائیں دی زبانی مسجد نبوی چین بلال جی آقا لوگاں کو کٹھا کر اج میں محمد دا دل بن گئے اج میں اپنے پتریں دی شان وچ خطبہ پڑھدا بلال کٹھا کیتے مسجد کھچا کھچ بھری گئی این کڑا سونا لگدا ہے اسنا نانا جی وے ستارے چند سونا لگدے پہلے نبی نے توحید بیان کی تھی اور توحید بیان کرتے دعا دیہات بلند کی تھی اللہم انی احب الحسن والحسین میرا اللہ میں تیرا حبیبیاں محبوبیاں میں الف تو انا تو انا کل کوثر بے تو بشیر و نذیر آتے تو تلکر رسول فضلنا سے تو سمع اور اسن الکتاب اللذین استفینا قرآن ہے نا قرآن سیر سٹ گئے ہو نا
جیم تو جائے دو فی سبیل ہی ہے تو ہاو لول نور یو خی تو خاتم النبیین دال تو دائین اللہ زال تو ذالک الکتاب رے تو رحمت اللہ العالمین زے تو زینت الدار انسین تو سراج منیرہ شین تو شاہد و مبشر و نظیرہ سات تو سرات مستقیم ذات تو زاہا تو اے تو تاہا ان تو عالم الغیف اے تو وسالو اہل ذکر کاف تو کجاکم من اللہ کاف تو کونو ما صادقین لام تو لولا کلما خلق تو لفلاک میم تو میت رسولہ نون تو نور السماوات وو تو الشمس وزوہا اے تو حلا تعالی الانسان یہ تو یاسین والقرآن الحکیم اللہ کے آکھنا کیا چانی آدے مہینہ نال محبت کرے نا واہبا مہینہ حبو ما تو اللہ وی اون المحبت کریں جڑا میرے پترے نال محبت کرے اللہ کہنے نال محبت کرے سی جیڑا حسنین نال محبت کرے سی اے میں نہیں پیادا نبی دعا منگی ہے تے جیڑا انہاں نال محبت نہ کرے انہاں نال اللہ محبت کرے تے انہاں مقصد ہے نبی دی دعا قبول نہیں ہوئی تے نبی دعا او منگدا ہی نہیں جیڑی قبول نہ ہو نبی جتھا مستجاب الدعوات ہوندے نا اتھا نبی حکیم بھی ہوندے نبی کو پتہ ہوندے جو کیڑی دعا منگنی ہے کیڑی نہیں منگنی ایک گل کیتی ہے اللہ کے نبی اللہ نال تھک گئے ہو تو بس چا کراں ہن اگلی گل نبی سائیں آ گئے نا تے والا اگلی گل میں ہن نہ سنے اچھا اجازت دیندے ہو چلو اگلی گل کیتی ہے مجمع نال اور میں نے اللہ و من حب الحسن والحسین مکی مدنی سنو عربی اجمی سنو گورے کالے سہرے سالے صرف تسا نہیں تاریک نو گھنتے قیامت تک جیڑا جیڑا میرے پترہ نال محبت کرے سی قیامت علی دیوار جنت جوتھا ہی ہو سی جتھا میں محمد ہو سا اے ہائی ذکر حسین اور سائیں آگے انتے تھوڑا جا مقصد حسین ہی دسائیں مقصد حسین اچھا مقصد حسین دے وچ ہن تے ڈھیر سارے چیزاں اے اج چھوٹی جی سیاسی پارٹی وی اگر اعلان کرے تے پہلے منشور بیان کرے ایڈا وڈا کارنامہ سر انجام دتے حسین ابن علی دے بغیر منشور دے یاد رکھو کامیاب ذاکر عالم وائز خطیب بانی مجمع او ہے جڑا حسین دا ذکری زندہ رکھے مظلوم دا مقصد ہی زندہ رکھے میں مزید ونڈ کر دے وہاں کیا یاد کرے سو جیرا فضائل سن دے او ذکر کو زندہ رکھ دے جیرا پڑھ دے او ذکر کو زندہ رکھ دے جیرا مسائب سنتے رون دے پڑھ دے او ذکر کو زندہ رکھ دے جیرا نماز نہیں پڑھ دا او ذکر کو زندہ رکھے مقصد بھول گئے ہاں علی اکبر دی اذان علی رش ہے جماعت علی رش کیوں کہنی کیا علی اکبر نماز کوئی نہیں پڑھی اگر علی اکبر اذان نہیں تھی تو ہوں دی اذان تو یاد کرنے غور نہ سننے رونے تھے نماز کیوں نہیں پڑھتا حسین دے مقصد شامل نماز دا وقفہ کربلا مظلوم نے وقفہ نہیں کیتا جیندہ ذکر پہ کرنے اون وقفہ کرائے نماز دا روٹی دا وقفہ نہیں کرایا مظلوم نے نماز دا وقفہ کرایا تے نماز با جماعت خود نہ پڑھائی ہوئے سہی میں مجرم ہوں خود حسین تسیندی جماعت کرائیے حسین
کربلا دی جنگ وچ وقفہ کیتے تے کو اپنے مہمان عزیز نے نہ مقصد تو شخصیت پرستے حالی تے حسینیت سمجھی نہیں بالکل ایویں بولنا این جملے تے جویں تساں بولے ہوئے تھوڑے تھوڑے بندے کیونکہ حق نال تھوڑے ہوں مقصد میں دسیندا بیٹھا میرا سوال ہے تواڈے اُتے حسین دے مقصد وچ نماز ہی ہے بولو سارے اچھا جڑا مقصد حسین بچائے حسین دی بھین اب آئی کتے کریں میں جی بالکل نہیں آج نماز دے متعلق میں تو آج ایک دسے نا نسخہ چھوڑ دے بس ٹھیک ہے سلوات پڑھو ایک میں جیڑا لازم پڑھے میں تیرا وقت ضائع نہیں کیتا نماز مقصد حسین ہے یا نہ ہے اچھا یہ نماز اگر علی دا دشمن پڑھے قبول ہے یہ تھمبے تو پچھلے بندے میں کو دسو کوئی نہیں نا ہن میں فیصلہ کرتے دسو یہ علاقے دے بڑے سمجھدار لوگ تشریف فرماؤ دشمن علی دا پڑھے ان دی قبول نہیں منن والا پڑھتا نہیں یہ وقت مقصد علی نماز آئی کے واسطے جی تھوڑی جی گل کو کھلے نے اسلام ایک نظام دا نام ہے یا نہیں اسلام ایک بندے دا نام نہیں آئین الہی دے مجموعے دا نام ہے اسلام اس سارے اسلام تے چوڑا دا دشمن عمل کرے اللہ قیامت والے جاڑے قبول کر تے جنت دے سی دشمن دا قبول نہیں اسلام منن والا سارا اسلام چھوڑتے ایک نعرے تے اللہ کو جنت کھڑا منگ دے ہن میں تیرے کول پوچھنا تو تا نعرے نال جنت منگدا کھڑے تے اے باقی اسلام کیندے واسطے ہے یار اے باقی اسلام ہی ہون دے واسطے آئے جڑا علی تے اون دے یارہ پترے کوئی اوکھے دور وچ معصوم منیں دے جڑا حسین دی ماں کو حق تے سمجھ دے آخری ٹائم میں اللہ دے نبی دا فرمیندن کاغذ قلم دوات دیو میں محمد نسخہ لکھ دے وہاں ایک ٹائم آسی لوگاں دے جسم ٹھیک روح مریض لوگ آگے کتاب کافی ہے فرمیندن میں تہاڈے آگے جاہل تہاں نہیں میں اللہ دی یونیورسٹی تو پڑھ کے آیا نہ لکھاؤ میری ذمہ داری ہے میں زبانی چڈسینا فرمیندن کوئی پندرہ وی چیزاں نہیں جڑے تو کو بھول ونجن دو چیزاں ہیں اللہ تے میں رل تے نسخہ بنائے میں کلے نہیں بنایا ہوں قرآن دیتے میں اہل بیت دیتے زیدی صاحب قبلہ کنو کہیں پوچھا جو نبی جو نسخہ دسی گئے تیار کیویں تھی سی فرمیندن جڑا دیکھو منافقت ود گئی ہے شرک ود گئے کفر ود گئے دشمنی علی ود گئی ہے غیبت ود گئی ہے زنا ود گئے جڑا دیکھو جو روحانی طور تے لوگ مردہ تھی گن تری تولے پارے قرآن گن گنائے چوڑا تولے اترا تے افراد گن گنائے مودت دی دیکھ جی یعنی دل چرکھائے تولال چمچا حلین دے روائے تبرال رومال نل چھان گنائے نسخہ تیار ہوئے سی دو چمچ صبح چار زہر چار اثر ترائے مغرب فرمین چار عشاء کو پیتے سموانی شفا جانے تے چوڑا جانے ہاں جی اے مقصد حسین محرم تے غیر محرم تے درمیان تمیز ہے تو مقصد حسین تے عمل کر بس میرے مقصد حسین دا آخری جملہ متا تقدیر تبدیل تھی ونے سوال ہے آج تو 1400 سال پہلے آدن جو حسین نانے دا دین بچاون گیا ایک گل سچی ٹھیک ہو گیا بولا وہ دین بچ گیا یا نہ بچ جڑا 1400 سال پہلے دین بچا ہون بھی ہے
اتنے تک تو میں اتھا ہی سوال کیتے تو اتھا ہی جواب دیتے ہوں اگلا سوال دا جواب میں تیرے اتنے نہیں کریں دا تے کو دسی وے نا کلیں جلے رات دا بستر تے سمے نا اپنے اتنے سوال کریں پتران تے نہیں کہیں دے اتنے اپنے آپ کو پہلے پوچھیں جو دین بچاون گیا سچے دین گیا بچ سچے او دین ہون بھی ہے بالکل ہے اپنے آپ کو پوچھیں جو بندہ خدا او جڑا شبیر دین بچایا ہا او میرے کردار اچ بھی ہے جی اگر ساڑے کردار اچ ہے تو وقت حسین دا سپاہی بھی ہیں وقت آزادار ہی ہیں جی تیرے کردار اچ بھائی دین کائیں نہیں تو وقت کشا گا دین دی قدر کر دین اسلام کو معمولی نہ سمجھ اے مقصد حسین ذکری علی دی دھی بچائے بھرا دا مقصد بنت علی بچائے ہن میں تاڑے کول پوچھنا سوکھا بچائے سارا نام پڑھ سکدا دو جملے پڑھدا ایک جاتے تا اتنی اوکھی تھئی ہے نا جلے کوفے دے بازار داخل تھی ون پیا دیا ہائے اما فضا ہے سنانا اے میری پیکی گلی نہیں اے او گلی نہیں جتھا میرے پیکے رہن دے ہن میں مسائے بچ کدا منتا نہیں کیتے ہاں دھی علی دی گلی تا اوہ ہے اچھا او سامنے کھڑے میرے بھرا دا قاتل او کو ونیا کلی دی دھی پیا دیا این ہک گلی واسطے برکا دے چاہ جلے گلی مکسی میں شریف پیو دی دھیاں واپس کر دے سن فضا گئیے تے روندی ہوئی والا یہ پتہ نہیں کتنی بندے سمجھ سن معرفت علی بندے واسطے تا ہک کو لفظ کافی ہے زینب تے شام شمر ایو کو جا کے ونیا کلی دی دھی کو برکے جو منگ دی تیرے بابے دی حکومت ہے اجرکم اللہ حوصلے نال سن دیو برکے جو منگ دی تیرے پیو دی شاہی ہے ایک وسطہ مدینہ ہی ایویں ٹرنا پمسی ساری کہہ دینے پتہ میری شاہیں کیا لفظ آکھے ایویں قدہ می ودھائیس تے آدیا اچھا چل ٹر دی ہاں بھیرا تا بچ پمسی وہ ٹر رہی ہے پہلا خطبہ پڑھیس آدھی ایوہ الناس اسمعوا کلامی او لوگو میں زینب دی گل سنو انا اسیرتن ہکتا میں کہہ دینا تھکائے نہیں ہے لواستے دو جا جے من ونیو تا میں کئی میلان دی تھکی ہوئی مسافر سید زادی ہیں او خدا ترے بچے نال دے کو آباد رکھے او علی دی دھی دے دکھے دے صدقہ اللہ کوئی غم نہ دکھاوی آدھی ایوہ الناس اس کو تو او لوگو چپ کرو اٹھا دے گل وجہنا لے گھنٹے دی آواز روک گئی پچھے یہودی ہو نہیں عیسائی ہو نہیں کون ہو مسلمان کلمہ کے نہ پڑھ دے ہو مدینہ علی محمد ابھی بھی ادھی تو حیاء نہیں ہم دا ادھن کیا مقصد بھی بھی اللہ مان کر آکھنا کیا چاہنی کہہ دین دے کیا دیے جائیں دا کلمہ پڑھ دو نا میں کو اللہ دی قسم ایسا ہوں نبی دی دھی دیا سکیاں دیا ہے اللہ اکبر میں خطبہ کھڑی پڑھ دی یا نالو پاسے نالو آواز ہے اما پانی نہیں سنے اللہ حافظ حسین دی دھی دی آواز ہے اما پانی چھت ایک چھوٹی جائی بچی سنے جلدی نہ اللہ پہ میں دو وین کرے سن لمبا نہ پڑھ دا جلدی نہ اللہ پہ یہ ماں بیٹھی اس قرآن پڑھ دیا آدھی اما قرآن چھوڑ میں تے کو ایک منظر لکھے دیا ادھے کیا بندہ لکھے نہیں اما ایک میڈے سان دی کہہ دینے او وڈی کہہ دین کنو پانی مگ دیئے اندھے کل ہے کوئی نہ میں چاہنی آؤں کو پانی پلاؤں ماں دیئے سنا میری دھی سب سیدے منع کی تا جو کہہ دی جتنا بھی ہوں میں لیکن تماشا نہیں دیکھنا آدھے اما ہی قرآن دی قسم و شکل تو شریف لگ دین لفظ سنائے جڑے بندے رومان دی نیت نہ لائیں تماشائیں دا میں واسطے کوئی نہیں میں نقل نہ واسطے رہا دھی
پورا لات جلے چھت چڑھیے تا نال علی عورت غریب سمجھتے جناب سکینہ دی جھولیے صدقے دیا کھجوراں سٹھیں لب سنائے بی بی سکینہ ہاتھ لاتے بی بی زینب کہ لا لا بنتی وانا صدقہ تا لینا حرام سکینہ ہاتھ نہ لامیں جو ساڑے ہوتے صدقہ حرام ہے جی میں جو دھی نال چڑی کھڑی ہے جلدی نال لائے تے آدھی ہاں کہہ دیں تو جو آدھی صدقہ حرام ہے تو کوئی سید زادی ہے دل آنکھی تا ہاتھ پیارے نہ کریں ہاں میں سید زادیاں گھر کی تھائیں مدینہ محلہ کے رہی بنی حاشم آدھی اسمان ترٹدہ کیوں نہیں محلہ ہی بنی حاشم ہی گھر ہی مدینہ ہی ہیں بھی سید زادی آدھی ایک قائدین اللہ واسطے دسا ہاں پھرا کتنے نہیں بی بی آدھی ایک نروا ہن اٹھارہ نو کس گئے آدھی ایک قائدین میں رہا اللہ زبینے میں کو پیو دنا نسا بی بی آدھی ام حبیبہ میرے وال ہٹا میں علی دی دیا او میرے بھرا مارے گئے اجرکم اللہ اجرکم اللہ بس ایک منزل ایک منزل بھئی پردان جیتا بھرا بچائے اچھا میرے خیال ہے نتیجہ چا دے وہاں اوہ جا چا پردان جیتا بھرا بچ گیا اے اللہ دی قسم ہے او شیعہ ہو میرے بسائے بھیجی دار سوندے جو بندہ سمجھے دو اے یزید جڑا ہی نا کو رہا کی تائی نا کوئی نبی خواب اجنی ملیا دو وجہن رہا کرن ایک زین العابدین امام دی تقریر دو جا علی دی وڈی دی دا خطبہ جلے شام کو عرض مرد آوینا نا گھر تے عورتہ روٹی رکھے نا مرد روٹی کھاوے نا عورتاں دیوار نال ٹکرا مارتے روے نا مرد پوچھے نا روندے کیوں میں آدھے نو خدا برباد کرے تساں تا آدھے میں باغی ہیں او تا دی بیٹھی ہے میں علی دی تھی اے بطول دی اولاد کو پتھر مروائن میں اتھا بھرا بچس یزید کو کہیں خبر دیتی ہے شاہی رلی او برباد تھی میں انہاں سیدیں کو رہا کر نتا ہے پھپی بدری جاتری حکومت برباد کر رہے سن سپاہی کو آدھے وانج او جڑا قیدی زندان دے دروازے تے ستا پہ کو ان گرفتار کرتے گھننا جو پھپی کو پتہ نہ لگے اور میں اگلے لفظ ایک ایک لفظ ذمہ دار سپاہی کیویں اٹھائے اے میں ہاتھ بدھی کرنا صحیحت بیٹھے میں کو معافی دیوا ہے سپاہی اٹھایا نہیں ان زنجیریں کو چھکی ماری ہے کی میں اٹھائے ہی کی میں یاد کی تائی ادھے میں نہیں یزید سڑے دا پہ ادھرات نے سیدہ دے تو جول میں سنگتی جگہ گیا سنگتی کیوں جگہ دا قیدی دوہن رسی ہے کئی اولے اولے آدھا بیٹھے باکر اٹھی آدھے بابا کیڑے سیدہ دے پیشی دے آدھے بابا پیشہ تا ڈیاں دے ہوں دے سیادہ دے باکر لال دیاں دے اونا دے اون دن جڑا وسدہ ہوئے سیادہ دے باکر لال شام اج ساڑے تو وڈا بے وارس کوئی نہیں نینو منم دا پتر کرلات ٹورین پتر کرلات ٹورین دربار اچ آکھنے نا کرسی دیتی سن سے لب کرسی دا ملنا میرے امام جہنجو لڑ پینا دے اتھائی با جتا بھیڑا دی آئی میں تھاک پئی کیوے کرسی دے با جتا میرے پھوپیاں نو گھنٹے کھڑی آری شرم نہ کریں بہن پہاڑے مسائب دا میں تے کنے سینہ جو بھرا بچہ کیوے سپاہی کو آدھے وان جلدی کر کیا کرا آدھے میں تے کو حکم نے نائیں قیدی دے زنجیر لہا قرآن دی قسم سپاہی زنجیر لہیں دے سجاد رون دے سپاہی آدھے قیدی میں جائیں دے زنجیر لہیں دا قیدی خوش تھی دے آدھے تو کوئی وکھرا قیدی ہے میں تیرے زنجیر لہیں دا تو رون دا کیوں ہے سیادہ دے جڑا قیدی خوش دینے او دے کی رہوں بھرا آئے کھڑے ہونے
ਉਹਦੇ ਕਿਦਾ ਪੋਤਰਾ ਖੜੇ ਹੁੰਦੇ ਨਾ ਤੇ ਰੋਂਦਾ ਹੀ ਵਾਸਤੇ ਅੱਜ ਅਕਬਰ ਹੋਵੇ ਅੱਜ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੈਂ ਛੋਲੀ ਚਾਹ ਤੇ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦਾ ਅੱਲਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਦਿਖਾ ਵੀ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਸਾਰੇ ਸਾਰੇ ਰਲੋ ਮਸਾਇਬ ਜ਼ੰਜੀਰ ਲੈ ਗਏ ਕੜੀਆਂ ਲੈ ਗਈਆਂ ਘਰ ਤਈ ਰੋਣਾ ਇਵੇਂ ਤਾਂ ਤਵੱਜੋ ਸ਼ਰਤ ਵੰਜ ਜ਼ਰੂਰ ਵਾਸੀ ਮੈਂ ਵਾਅਦਾ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰ ਆ ਜਲ ਸਿਪਾਹੀ ਤੋ ਕੁਚਾ ਵੀ ਲਾ ਸੀ ਤੋਕ ਲੱਥੇ ਖੂਨ ਦਾ ਫਵਾਰਾ ਨਿਕਲੇ ਸਜਾਦਾ ਦੇ ਵਾ ਗੁਰਬਤ ਸੁਣੇ ਸੁਣੇ ਲਵ ਸੁਣੇ ਸਿਪਾਹੀ ਆਦੇ ਕਹਿੰਦੀ ਵੋ ਜ਼ੰਜੀਰ ਲੱਥੇ ਨੀ ਗੁਰਬਤ ਵੈਣ ਕੀਤਾ ਬੇੜੀਆਂ ਲੱਥੇ ਨੀ ਗੁਰਬਤ ਵੈਣ ਕੀਤਾ ਬਸ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਹੀ ਜੁਮਲੇ ਤੇ ਮੈਂ ਮਿੰਬਰ ਛੋੜੇ ਸਾਂ ਤੋਕ ਦੀ ਵਾਰੀ ਗੁਰਬਤ ਵੈਣ ਕਿਉਂ ਕੀਤਾ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਥੀ ਗਿਆ ਮੂੰਹ ਤੇ ਪਿੱਟ ਤੇ ਆਦੇ ਈ ਵਾਸਤੇ ਕਰੇ ਨਾ ਜੋ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਇੱਕ ਛੋਟੀ ਭੈਣ ਆਈ ਕੁਝ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਜ਼ਿੰਦਾ ਨੱਚ ਮਰ ਗਈ ਹੈ ਉਹਨਾਂ ਮੈਂ ਉਹਦੀਆਂ ਰੱਸੀਆਂ ਲਹਾ ਸਕਿਆ ਮੈਂ ਕੁਆ ਦੀ ਇਵੇਂ ਦਫਨਾ ਮੈਂ ਪਿਓ ਦੀ ਗਵਾਹੀ ਨੇ